آئون اوهان جو ميزبان خادم ڪلهوڙو. اسان اوهان کي پنهنجي خادم انفو ٽي وي ۾ سياست تي، صحافت تي، تجارت تي، معيشت تي ۽ دنيا جهان جي ٻين معاملن تي معلومات ڏيندا رهندا آهيون. عوام کي آگاهي ڏيڻ جي حوالي سان شهرت رکندڙ هڪڙو ڪردار رئيس غلام حسين چانگ آهي. غلام حسين چانگ هڱورجا خيرپور ضلعي جي هڱورجا شهر سان تعلق رکي ٿو ۽ هو اتي مقام خيرپور ضلعي جي مقامي صحافي تنظيم صحافي اتحاد جو صدر پڻ آهي. غلام حسين چانگ ڪنهن به تعارف جو محتاج ڪونهي. هن پرنٽ ميڊيا کان وٺي اليڪٽرانڪ ميڊيا تائين سڀني ۾ پنهنجون صلاحيتن جو اظهار ڪيو آهي. سڀ کان پهريان ته سائين غلام حسين صاحب توهان کي اسان ڀليڪار ٿا چئون. غلام حسين چانگ جيڪو آهي ان جو پر ان جو جيڪو شخصي تعارف آهي اهو ڇا آهي ۽ غلام حسين چانگ جو جيڪو صحافتي سفر آهي اهو ڪٿان کان ڪٿي پهتو آهي؟ خادم صاحب صحافتي سفر جي جيتري قدر ڳالهه ٿي ڪجي ته آئون بنيادي طور تي زميندار گهراڻي سان پنهنجو تعلق آهي هڱورجا شهر سان ۽ صحافت جي 30 سال اڳ 89 ۾ صحافت جي شروعات ٿئي ٿي ۽ صحافت جي جيڪا شروعات آهي اها هڪڙي شوق هيو دلي ته مظلوم مسڪين ماروئڙن ماڻهن جي جيڪو سو قلم جي ذريعي ان جو آواز اعليٰ ايوانن تي پهچائجي يا جيڪو انهن جي ڏک سور سان جيڪي آهن اهي انهن ۾ جيڪو سو شامل ٿجي ۽ انهن جي ڪري ئي جيڪو سو پاڻ کي صحافت ۾ ان سياسي تعليم سان گڏوگڏ تعليم سان گڏوگڏ جيڪو سو صحافت پاڻ هلائيندا آياسين ۽ ان کان پوء جڏهن مختلف اخبارن ۾ سنڌي يا اردو اخبارن کان اڄ آئون جيڪو سو سنڌ ٽيلي ويزن جو هنگورجا جو رپورٽر به آهيان ۽ ان کان علاوه صحافين جا جيڪي اهنج هيا خاص طور تي عام ماڻهن جا ته اهنج آهن ئي آهن پر جيڪي صحافين جا اهنج هيا انهن صحافين جي اهنجن کي حل ڪرڻ يا انهن کي اجاگر ڪرڻ يا انهن جي مسئلن کي ڪرڻ جي لاء اسان هڪڙو صحافي اتحاد خيرپور جو بنياد وڌو جنهن جو آئون هن وقت پريزيڊنٽ آهيان. سنڌ ۾ جيڪي صحافتي ادارا آهن اهي صحاف صحافين جي ڪنهن قسم جي پگهار، مالي سهائتا يا ڪمپلسيٽ جو به انهن ۾ ڪيئن پروويزن آهي يا انهن ڪو ڏکيائين درپيش ٿيون اچن توهان فيلڊ رپورٽ ڪيو پيا. رضا اصل ڳالهه اها آهي ته سنڌ جي اندر صحافت جيڪا آهي اها تمام جيڪو هڪڙو جيترو اسان ان کي سکيو سمجهون ٿا ته تمام سکي صحافت آهي پر آسان جنهن کي چئون ٻين لفظن ۾ پر آسان ايتري ڪونهي خاص طور تي ٻاهرڙين جا جيڪي صحافي آهيون پاڻ ان ۾ جيڪي صحافي آهي اهو بنيادي سهولتن کان محروم آهي هڪ ته ۽ اهي ادارا جيڪي اسان جا آهن جيڪي پنهنجو اخبارون هجن يا جيڪي ٻيا ادارا جيڪي آهن اليڪٽرانڪ ميڊيا جا ته انهن جي طرفان ڪائي به جيڪو سو هيٺين سطح جي ڊويزن کان هيٺ ڊسٽرڪٽ کان به هيٺ تائين ڪائي به جيڪو سو انهن کي ڪا پگهار وغيره ناهي هوندي جنهن جي ڪري اهو صحافي هڪڙي ئي ٽائيم تي تمام گهڻين مشڪلاتن کي منهن ڏئي ٿو. هڪ ته هو پنهنجو اخراجات جي حوالي سان به ان جو پورائو ڪرڻو هجي ٿو، پريشان هجي ٿو. جيڪڏهن اهو صحافي جيڪو ذاتي طور تي ڪنهن ڪاروبار سان يا جيڪو منسلڪ آهي يا زميندار گهرڻ سان آهي اهو ته آساني سان پنهنجي انهن شين کي فيس ڪري وڃي ٿو پر جيڪو هڪڙو ٻيو بيروزگار صحافي بيروزگار به آهي صحافت به ڪري ٿو ته ان جي لاء کوڙ سارا مشڪلات ڇو ته صحافت جي اندر جيڪي جيڪي هجڻ گهرجن اهي شيون هاڻي پريس ڪلبون آهن پريس ڪلب بنيادي سهولتن کان ئي محروم آهن جڏهن بنيادي سهولتن کان ئي محروم آهن ته ان کي ڪمپيوٽر ان کي جيڪي اخبار خبرون جيڪي آهن پهچائڻ جا رسائي جا جيڪي معاملا آهن انهن ۾ به ان کي تمام گهڻي ڏکيائي پيش اچي ٿي هڪڙي ٻهراڙي جي خاص طور تي صحافي کي جيتوڻيڪ شهر جو صحافي جيڪو شهر ۾ ويٺو آهي ان کي ادارن جي طرفان پگهارات به ملن ٿيون ۽ ان کي ٻيون مراعات به ملن ٿيون پر ان جي ڀيٽ ۾ جيڪو ٻهراڙي جو صحافي آهي جنهن کي ننڍن شهرن جو صحافي پاڻ چئي سگهون ٿا پر صحافي صحافي هوندو آهي ننڍو وڏو ناهي هوندو ان جي باوجود به فيسلٽي جيڪا آهي ان صحافي کي ناهي جنهن جي ڪري تمام گهڻين ڏکيائين سان اهو مشڪلاتن سان اهو ٻهراڙي جو صحافي منهن ڏئي پيو. صحافي تنظيمون جيڪي آهن مختلف موقعن تي اهو جرنلزم از not terrorism, صحافت دهشتگردي ناهي جي عنوان سان يا صحافين جي سڃاڻپ مثبت انداز سان ڪرائڻ لاء ڪانفرنسون ۽ سيشن ڪرائين رهن آخر اها نوبت ڇو ٿي اچي جو صحافي پنهنجو تعارف ڪرائين ته ڀئي اسان جيڪي قلمڪار آهيون انهن جو هڪڙو تقدس آهي ۽ صحافي جيڪي آهن اهي دهشتگرد ناهن. ان سڄي جو پسمنظر ڪهڙو هجي ٿو؟ اها ضرورت ڇو پيش اچي ٿي؟ ڏسو نه پرابلم اهو آهي اسان صحافين کي اهي مسئلا درپيش اچن ٿا ۽ پوء جيڪو سو صحافي پنهنجو پاڻ کي متعارف ڪرائڻ لاء پنهنجو پاڻ کي تعارف ڪرائڻ جي لاء ان کي پريشاني جو منهن ڏسڻ ان جي ڪري ٿئي ٿو باقي نه ته اهي ذميواريون جيڪي آهن. اسان جون پنهنجون پاڻ ۾ به آهن ۽ ان صحافتي تنظيمون جون به آهن جيڪي ورڪشاپ ٿيڻ گهرجن صحافي جي جيڪو بنيادي طور تي هڪڙي ٽريننگ ٿيڻ گهرجي جيڪا ڪٿي به ڪونه ٿي نظر اچي. ڇا صحافتي جيڪي نشرياتي ادارا آهن يا اشاعتي ادارا آهن انهن وٽ هڪڙي صحافي کي پنهنجو رپورٽر يا ڪرسپانڊنٽ جيڪو آهي رکڻ جي حوالي سان ڪرائي ڪو معيار آهي يا جيڪو آيو سو اگهاميو واري صورتحال آهي؟ ڪجهه ٽائيم اڳ ۾ ائين هيو ته ڪو معيار هيو يا ڪا ڪسوٽي هوندي پر هن وقت جيڪا موجوده صورتحال آهي ان ۾ ائين ناهي. موجوده صورتحال صرف صحافت جيڪو ميڊيا جا ادارا جيڪي آهن پاڻ چئون ڪنهن کي اهي ڪاروبار آهن. ڪاروبار ۾ اها شيء نٿي ڏٺي وڃي ته خادم پڙهيل آهي يا ناهي. ڪاروبار اهو آهي ته خادم پنهنجي لاء ڪيترو جيڪو سو وڌيڪ فائديمند آهي يا فائدو ڏئي سگهي ٿو پوء ان حساب سان جيڪو سو ٿين ٿو جنهن جي ڪري ئي جنهن جي ڪري اهي معاملا جيڪي مسئلا جيڪي پيدا ٿين ٿا هيٺين سطح تي ان ڪري اها شيء هجڻ کپي ۽. غلام حسين صاحب جيڪڏهن مان پاڻ کي سٺو صحافي ٿيڻ چاهيان يا ڪرڻ چاهيان ته مون کي پنهنجو پاڻ ۾ ڪهڙا اوصاف يا ڪهڙيون خوبيون هڪڙي سٺي صحافي کي ڇا ڪرڻ کپي معنيٰ سٺي صحافت جي لاء مون کي پاڻ ۾ ڪهڙي پرفيڪشن آڻي گهرجي. ڏسو نه ته اهو پروفيشنل طور تي اهڙي صحافي طور تي اهو پنهنجا اهنج جيڪي عوام جا آهن معاملا مسئلا اهي ان کي صحيح نموني سان گائيڊ لائين جيڪو سو کڻي ايندو. اسان سڀني کي پاڻ کي احتساب جي عمل مان گذارڻو پوندو. جڏهن پاڻ گذارينداسين ته پوء اسان سٺا صحافي بڻجي سگهنداسين. جيڪڏهن پاڻ احتساب جي عمل مان نه گذرنداسين ۽ ائين ٻوڏ وانگي لڙهندا رهياسين ته پوء يقينن جيڪو سو صحافت ۾ ڪي سڌارا نه اچي سگهندا ۽ جي نه ايندا ته ظاهر آهي اهو هڪڙو نقصان آهي ۽ اسان سمجهون ٿا ته جيڪو هڪڙو سٺو ۽ بهترين جيڪو صحافي آهي پروفيشنل جيڪو صحافي آهي ان کي کپي ته اهو جيڪو بنيادي جيڪي صحافتي اصول آهن انهن مان گذري تربيت حاصل ڪري ۽ جيڪو سو پنهنجو ڪم ڪري ۽ پنهنجي علائقي عوام يا جيڪو ملڪي صورتحال تي ان جي جيڪا نظر هجي ٿي اهو ئي سٺو صحافي ٿي سگهي. ٽرينڊ ٿي ويو آهي ته پوليس آفيسرن سان سيلفي ڪڍرائي ور پوء صحافي انهن جي حوالي سان لکن ٿا، هي بهادر آ، هي ايماندار آ، هي جرئتمند آ، هي مٺو آ، پيارو آ، ڀائرن جهڙو آ. مجموعي طور تي اهو ٺيڪ آ يا ان سان لاس ٿئي پيو، ڇا پيو ٿئي، ان سچوئيشن سينيريو کي توهان ڏسو ڪيئن نه ڪمينٽ ته ڪندؤ؟ بلڪل ان سان تمام گهڻو نقصان پيو ٿئي. حالانڪه اهو خراب عمل ناهي ته هڪڙي پوليس آفيسر سان صحافي جا تعلقات سٺا نه هجن، خراب هجن. اهو سياستدان ضروري ناهي. ڪائونٽ سياسي طور تي سياستدان. اهي سياستدان توڙي پنهنجو پوليس آفيسر توڙي ٻين ادارن جا جيڪي ماڻهو هجن ٿا انهن سان خراب تعلقات رکڻ اهو ضروري ناهي. بهتر تعلقات هجڻ کپن پر هي جيڪو ٽرينڊ آهي نه خاص طور تي پوليس ۾ پوليس ۽ صحافي جي درميان جيڪو ٽرينڊ آهي اهو ته ڀائرن جهڙو پوليس آفيسر دوست منهنجو اهو جيڪو ٽرينڊ آهي اهو غلط آهي انتهائي خراب عمل آهي ان اهو اهڙي قسم جون شيون جي اچڻ سان ان تي کوڙ سارو عوام ۾ جيڪو پبلڪ ۾ اها شي ٿئي ٿي اها اسان کي نقصان ۾ وڃي ٿي ڪو ان ۾ ڪو فائدو وغيره ناهي ته توهان خيرپور صحافي اتحاد جا صدر به آهيو ۽ خيرپور ۾ صحافين جي شديد جيڪو آهي مسئلا رپورٽ ٿيندا ٿين پيا انهن تي ڪيترن ئي صحافين تي ايف I آرون ٿيون ڪيترن ئي صحافين تي ايون رياستي ادارن تشدد ڪيو انهن تي جيڪو آهي پنهنجو لاڪ اپ ٿيا جيلن ۾ ويا يا انهن جون شهادتون اسان کي جيڪي آهن نظر اچن ٿيون ۽ پنهنجو ان سڄي حوالي سان خيرپور جي حد تائين خيرپور ڊسٽرڪٽ ۾ صحاف صحافين سان ڪهڙا ڪهڙا اهڙا واقعا ٿيا هجن جيڪي توهان کي ياد هجن يا توهان اسٽرگل ڪيو هجي. ڏسو نه خيرپور ضلعو سنڌ جو سڀ کان وڏو ڊسٽرڪٽ آهي هن مهل هن وقت موجوده جاگرافي صورتحال جي حوالي سان توهان ڏسو سنڌ جو تمام وڏو ڊسٽرڪٽ آهي ان کان علاوه جيڪي خيرپور ضلعي ۾ مان سمجهان ٿو ته سنڌ جو اهو واحد ڊسٽرڪٽ هوندو جنهن ۾ دهشتگردي جا ڪيس جيڪي آهن اي ٽي سي جا قلم جيڪي آهن اسان صحافين تي اسان صحافين جي مٿان لاڳو ڪيا ويا آهن اهو صرف سبب ڇا آهي سبب اهو آهي جيڪي پوليس جا جيڪي عملدار اچن ٿا اهي جيڪي وڏيرن جا ڀوتارن جا جيڪي ونگارو بڻجي اچن ٿا جن مهل ته ان جا مفادات جيڏي مهل حاصل نٿا ٿين ته هڪڙو لکندڙ خادم ڪلهوڙي جيڪڏهن سچ لکي ڇڏيو ته ان کي ڪهڙي نه ڪهڙي طريقي سان ان کي حراس ڪرڻ جي لاء دهشتگردي جو قلم به لڳايو وڃي ٿو. ايتري حد تائين خيرپور ضلعي جي اندر توهان کي آئون ٻڌايان ته خيرپور ضلعي ۾ شهيد عاشق منگي گمبٽ جو صحافي جنهن کي شهيد ڪيو ويو جنهن کي قتل ڪيو ويو سبب صرف اهو ته شهيد عاشق منگي حق ۽ سچ لکيو ۽ جنهن تي جيڪو ته اتئون جي هڪڙي پوليس واري پوليس جي اهلڪار جيڪو سو ان کي شهيد ڪيو ۽ ان کان پوء جيڏي مهل اهو ڪيس هائي لائيٽ ٿيو ته ان جو جيڪو فريادي ڀاء هيو مرحوم مٺل جيڪو آهي ان کي به شهيد ڪيو ويو. توهان ڇا ٿا سمجهو شهيد هڪڙي گهر جا ٻه ڀاتي شهيد ٿي ٿا وڃن ته ان کان پوء به صورتحال وڃي ان جاء تي بيهي ٿي اسان جي سنڌ حڪومت يا سرڪار سڳوري ته انهن ماڻهن وڃي راڄوڻي ڪئي مجبور ٿي جڏهن ٻه گهر ۾ مرڊر ٿيا انهن جا ته مجبور ٿي انهن راڄوڻي ڪرڻ تي مجبور ٿيا انهن کي قانون ۽ انصاف جيڪو آهي سرڪار کي جيڪو ملڻ ڏيڻ کپندو اهو نه مليو پر افسوس جهڙي ڳالهه مان توهان کي هڪڙي ٻي ڳالهه ٻڌايان اهو شهيد عاشق منگي جي شهادت وقت اسان وٽ پاڪستان پيپلز پارٽي جي ايم اين اي جيڪا آهي هن وقت موجوده ايم اين اي به آهي ادي نفيسه شاهه ان اسان جي صحافين سان واعدو به ڪيو يا مشتاق کنڊ اسان کي چيو ان جي ان جي جلسي ۾ پاڪستان پيپلز پارٽي جي جلسي ۾ شهيد مشتاق فائرنگ جي دوران شهيد ٿي ٿو وڃي اها ايم اين اي صاحبه اچي ٿي ۽ واعدا ٿي ڪري ته توهان کي نوڪري به وٺي ڏينداسين ۽ توهان جي ٻارڙن جو خرچ ڀرينداسين پر اڄ ڏينهن تائين ان جي وني شهيد مشتاق جي وني شهيد عاشق منگي جي جي وني سان جيڪي واعدا ٿيل هيا نوڪرين وارا اهي اڄ تائين وفا نه ٿي سگهيا آهن انهن کي ڪيترائي سال گذري ويا آهن انهن جا ٻارڙا جيڪو آهن اڄ به تعليم کان محروم آهن ننڍڙا ۽ اهي به اسان سان واعدا ڪيا ويا ته انهن جا ان کان علاوه کوڙ سارا ٻيا دهشتگردي جا جيڪي ڪيس آهن گمبٽ هجي ٺري ميرواهه تعلقو هجي يا نارو تعلقو هجي يا ٻيو تعلقو هجي انهن ۾ کوڙ سارا اهڙا واقعا ٿيا آهن جنهن ۾ ايف I آرون داخل ڪري صحافين کي هراسمينٽ ڪيو ويو آهي ته خيرپور ضلعو جيڪو آهي اهو تمام گهڻو صحافين جي حوالي سان ڪرٽيڪل نشاني تي آهي. صحافي خيرپور ضلعي جا صحافي وڏي هن تي نشاني تي آهن جنهن جي ڪري ڪيترا صحافي شهيد به ٿيا آهن ضلعي اندر 50 کان وڌيڪ ايف I آرون داخل آهن خيرپور ضلعي جي صحافين جي مٿان جيڪي دهشتگردي جون آهن گهٽ گهڻي ۾ گهڻي جيڪو ايف I آرون آهن اهي دهشتگردي جون چالو ڪيون ويون آهن صرف سبب اهو آهي وڏيرا شاهي ۽ پوليس جيڪا گردي آهي انهن جو پاڻ ۾ ڳٺ جوڙ آهي ۽ صحافي جيڪو ان کي حق ۽ سچ لکڻ جي ڏوهه ۾ اهو جيڪو ته ڀوڳنا ڀوڳي پيو. غلام حسين صاحب توهان جيڪو آهي خيرپور ضلعي جي صحافين تي ته ڏاڍي سٺي جيڪا آهي ڊيٽا ڏني اسان جي ويورز کي پر پٽيجن ۾ علي شير جيڪو آهي راڄپر شهيد ٿي ويو يا غلام رسول جيڪو آهي پنهنجو برهماڻي شهيد ٿي ويو پنهنجو واهي پانڌي ۾ ولي بابر ڪراچي ۾ جيڪو آهي شهيد ٿي ويو شاهد سومرو جيڪو آهي اسان جي ڪشمور ڪنڌڪوٽ سائيڊ جو پنهنجو امير بخش بروهي شڪارپور جو صحافي يا نثار سولنگي پيرو ڳوٺ وارو منير سانگي مشتاق کنڊ جو ذڪر توهان ڪيو شان ڏهر جو اچي ٿو ۽ تازو جيڪو رپورٽ ٿيو آهي اهو ٿيو آهي شيخ ڀرڪيو سائيڊ تي يا بچل هڱوري سان جيڪو هالاڻي ۾ مسئلو درپيش ٿيو آهي صحافين سان جڏهن هراسمينٽ کان وٺي شهادتن تائين صحافي تڪليفن مان گذرن ٿا ته ڇا جيڪي پوليٽيڪل فورسز آهن جيڪي ان ڏکي گهڙيء ۾ ايز پر ايڪسپيڪٽيشن گڏ هجن ٿا. خيرپور ضلعي جي ڳالهه نڪتي ته خيرپور ضلعي ۾ ٽي چار ته اسان جا صحافي دوست شهيد ٿيا پر پاڪستان جي ڳالهه ڪبي ته ان ۾ وري سنڌ ٽارگيٽيڊ آهي. سنڌ جي اندر ڪو به ڊسٽرڪٽ اهڙو خالي ناهي، ڪو به اهڙو شهر خالي ناهي جتي ڪو صحافي ماريو نه ويو هجي. شهيد عزيز ميمڻ مهراپور جو صحافي علي شير پنهنجو راڄپر سان بڙيدن جي صحافي کي شهيد ڪيو ويو انهي ته کوڙ سارا جيڪي نالا توهان کڻي سڄي سنڌ جو سنڌ جو اسان نظر وجهون ته سڄي سنڌ ۾ سنڌ جي اندر ملڪ سڄو ملير ٿو نظر اچي ملڪ ملير ٿو نظر اچي ته ان سڄي صورتحال ۾ توهان کي اها ٻڌايان ته جيڪي سياسي جماعتون يا سياسي فورس آهن اهي ڪنهن به قسم جو ان صحافي سان گڏ بيهڻ لاء تيار نه آهن. هاڻي ته پوء ان صورتحال ۾ صحافي پنهنجو حق سچ جي يا تهه تائين وڃڻ جي جيڪا آهي ڪيتري قدر ان ۾ جڏهن ان کي سوشل سيڪيورٽي نه هوندي اهي جهڙا جيڪي آهن ڪيس داخل ڪندي پوليٽيڪل فورسز انهن سان گڏ نه هوندا ته ان صورتحال ۾ حق ۽ سچ جو آواز صحافي جيڪو آهي ڪيئن رپورٽ ڪري سگهندو ۽ جيڪڏهن صحافي حق سچ جو آواز رپورٽ نه ڪندو ته اسان جي معلومات صحيح شيئر جيڪا آهي نه ٿيندي ان سڄي سينيريو کي بهتر ڪيئن ٿو ڪري سگهجي تان. ڏکي صورتحال آهي جيڪا سنڌ جي اندر صحافين جي حوالي سان ته ان جي باوجود به جيڪي توهان پڇو ٿا ته ڪيئن جيڪو سو ان کي رپورٽ ڪري سگهجو ان سڄي شهادتون هجن ايف I آرون هجن دهشتگردي جا قلم هجن ان جي باوجود به جيڪو صحافي آهي اهو تمام بهترين انداز ۾ بهترين انداز ۾ رپورٽ ڪري پيو حق ۽ سچ لکي پيو توهان کي ڪهڙي به ڌر طاقتور ڪهڙا به جيڪو سو ماڻهو توهان جي سامهون منشيات فروشن جي توهان ڳالهه ڪئي ته شيخ برڪيو ۾ منشيات فروش جيڪو حملو ڪيو آهي منشيات فروش جي حملي ڪرڻ جو ڪهڙو ڪارڻ ٿي سگهي ٿو ان جو اهو ئي ته ڀئي صاحب ڪجهه لکي نه اسان جي منشيات کي جيڪو وائکو نه ڪري اهو ئي ته ٿي سگهي ٿو نه. غلام حسين صاحب صحافي جيڪي ان مصيبتن ۾ ان تڪليفن ۾ ان پنهنجي صورتحال جيڪا توهان بيان ڪئي ته سڄي سنڌ ۾ جيڪو آهي صحافين سان ٻٽو آزار آهي هڪ طرف سرمائيڪارن جو ٻئي طرف منشيات فروشن جو ڪرمنلس جو ۽ پوليس به انهن کي جيڪو آهي معنيٰ پروٽيڪشن ڏيڻ جي بجاء ان تي ڪيس داخل ٿي ڪري معنيٰ اهو توهان ٻڌايو ته گورنمينٽ جيڪا سنڌ گورنمينٽ چوي ٿي ته اسان ڪروڙين روپيا صحافين جي حوالي انهن جي فلاح ۽ بهبود تي خرچ ڪيا آهن پيپلز پارٽي جيڪا ڪليم ڪري پئي ته ان حوالي سان سنڌ جي ننڍن ننڍن شهرن ۾ جيڪي پريس ڪلبون آهن اهي ڪيترو مستفيض ٿيون آهن يا ان جي ڇا حقيقت ڇا آهي؟ سر ڳالهه اها ته سنڌ جي اندر جيڪا صوبائي حڪومت آهي مڪمل طور تي جيڪي ڳالهيون ٿين ٿيون ته فنڊز جاري ٿين ٿا قطعي ڪونه ٿا فنڊز جاري ٿين پريس ڪلب جيڪي ننڍا شهر آهن ڊسٽرڪٽ سطح تائين جيڪي پريس ڪلبون آهن انهن کي نظر انداز ڪيو وڃي ٿو مڪمل طور تي جنهن جي ڪري ئي وڏا مسئلا ٿين ٿا صحافين سان ڇو ته معاشي طور صحافي معاشي طور تي اڳي ئي ڪمزور صحافي وري فيسلٽيز به صحافين وٽ ناهي جڏهن پريس ڪلبن کي فنڊز جاري ڪونه ٿا ٿين ته خاص طور تي سنڌ حڪومت چند چار يا پنج سنڌ جي اندر پريس ڪلبن کي فنڊ جاري ڪري پنهنجو فرض پورو ڪري پئي جيتوڻيڪ ننڍا جيڪي پريس ڪلب آهن 90% جيڪي پريس ڪلب آهن اهي فنڊز کان محروم آهن اسان ڪجهه ٽائيم اڳ ۾ ان جي خلاف احتجاجي تحريڪ به شروع ڪئي سي، هاڻي وري جيڪو هڪ ڀيرو اسان ان معاملي تي آواز اٿارينداسين ۽ احتجاج به ڪنداسين ۽ خيرپور صحافي اتحاد ان معاملي ۾ ليڊ ڪندو ۽ ڪراچي سي ايم هائوس جي آڏو صحافي اتحاد خيرپور سنڌ جي ٻين صحافين کي گڏي ڪري کڻي ڪري احتجاج جي تحريڪ هلائيندا. مهرباني جي ويورس اسان سان گڏ صحافي اڳواڻ ۽ صحافي اتحاد خيرپور جو صدر سينيئر صحافي اهل علم غلام حسين چانگ جن هيا جن جو چوڻ آ ته سنڌ جي اندر صحافين جي لاء صورتحال آئيڊيل ته ناهي پر ڏاڍي خطرناڪ آهي ان حوالي سان سنڌ حڪومت ۽ گورنمينٽ آف پاڪستان جا جيڪي ادارا آهن اهي پڻ جيڪو آهي صحافين کي پروٽيڪشن ڏيڻ جي بجاء يا ته صحافين جي خلاف ڪم ۾ ملوث آهن يا صحافين کان پري بيٺا آهن، وٿيء سان بيٺا آهن ۽ جن پوليٽيڪل فورسز کي مضبوط ڪرڻ جي لاء ڊيموڪريٽڪ فورسز سان گڏ صحافي جڏهن ورڪ آئوٽ ڪن ٿا ته انهن کي به جيڪو آهي پوليٽيڪل فورسز به ان حد تائين صحافين سان گڏ ناهن جنهن جو مثال غلام حسين صاحب جيڪو آهي خيرپور ۾ نفيسه شاهه جي سياسي جلسي ۾ شهيد ٿي ويل صحافين جي فيمليز جو پڻ جيڪو آهي ڏنو ۽ گڏوگڏ هن جو چوڻ هو ته سنڌ گورنمينٽ جيڪو صحافين جي ڀلائي جي نالي تي ڪروڙين روپيا جيڪي هن خزاني مان ڪڍي ٿي پئي ان جو 90% جيڪي صحافي هن ننڍن شهرن جا يا جيڪي ريئل ٿريڊ ۾ انهن کي فائدو نٿو پوي پر ان جي ڀيٽ ۾ جيڪي وڌيڪ نالي چڙهيا ۽ وڌيڪ فيم رکندڙ صحافي هن گورنمينٽ جا جيڪي منظور نظر هن انهن کي جيڪو آهي بينيفٽس ملي رهيا آهن سنڌ ۾ صحافين جي صورتحال ۽ صحافت جي صورتحال تي غلام حسين چانگ صاحب جو جيڪو قيمتي رايو هو اهو اوهان ٻڌو. اسان جي هيء ڳالهه ٻولهه، اسان جو هي پيڪيج، هي انٽرو اگر توهان کي پسند آيو هجي ته اسان جي انفو ٽي وي کي لائيڪ ڪيو، سبسڪرائيب ڪيو، دوستن سان شيئر ڪيو، ونڊ ڪيو ۽ پنهنجو ۽ گردونواح جو خيال رکو. آئون اوهان جو ميزبان خادم ڪلهوڙو اوهان کان موڪلايان ٿو. الله حافظ.